Salaam alaikum, mani dor simra so guarana. Mani naam Sarfraz hai. Mani channel el naam Sarfraz Beg hai. Beg hai matlab baat mardum joskan ke beg hai matlab chiye. Beg ek short form hai Mahir Kurta bin Abdul Ghafoor. Yani mani naam hai Sarfraz bin Abdul Ghafoor. Shuma dor simra so guaran chimini dasbandi ke shuma aga tani stak mani channel visit na kurta. Mere mani channel a visit pikne aur jald se jald subscribe pikne, like pikne, comment pikne, share pikne. او مرچی منی ایک سنگتی منا فون کو گوشی بیا تو منی چشے منی دستار بندی ہے سر تو بیا ماں باز خوش بین نے گوڑا مرچی منی ارادہ ہیں کہ ماں سنگت کر رہا بھیری آئی دستار بندی ہے جوائن پکنی شما دور سے منی چینل جوائن پکنی تاکہ شمرا اپ ڈیٹ بھیرے سی ہر ویڈیو ہے سر منی چونی ہے لینگویج من کے یوز کنی ہوا تھی چینل ہے سرا اردو لینگویج یوز کنی پرچے کہ آرہا نورملی ار یک مردم ہی سمجھی بلوچ بھی سمجھی ماجر پنجابی چاہے ارچ قوم میں مردم میں بھی آ لینگویج سمجھی اردو ار یک کی سمجھی مرچی میں بلوچی زبان ہے گو میں اے وجہ گپ پاؤں کہ من لوٹی کہ میں ہوتی بلوچی زبان ابھی پرموٹ پکنی ہمیں وجہ میں بلوچی زبان گپ پاؤں شما دورا بیرے منی چینل سبسکرائب کنے بیال مکنے چینل سبسکرائب کنے گا لائک کنے کمنٹ کنے شیئر کنے اور نو مر رہی ہما ہوتی سنگتے کرنا چکر جنی لیکن سنگتے کرنا چکر جنے گا ساری منی جن وطرہ تیار کن تیار بھی گئے بعد انشاءاللہ شما گو میں ملاقات بھی بیال نکنے سبسکرائب کنے گا گائز فائنلی ایم ریڈی من تیار بھی تو نو مر رہی روانہ بھی ہوتی سنگتے نہیں گا عبدالعزیزی نہیں گا آئی گو جلدی بتر رسیں سہے بجے تک رسیں کہ پدا ہمیں تیاری شروع بنتے ہیں گوڑا انشاءاللہ شمرا ماں عمودہ پیج دارین ہوں ماں ہمیشہ نو بس رس تو مدرسیہ جنجال گوٹا آتو گوشی ماں باز جنجال کو چوشی خرابے را نو عبدالعزیزہ کھولی جنی بارے کجا ہیں وعلیکم السلام کجا ہے؟ مدرسہ باتا کجا ہے؟ میں مدرسہ دیما اشتا تگو میں مدرسہ آو فاروق آزم ہاں فاروق کیا؟ فاروق آزم ہاں فاروق آزم مسجد ہیں آو ہمیشہ دستار بندی ہیں بھی ہم دا صحیح ہے صحیح میں آو دعات کر گیا ہاں گوڑا بیا میں ہم دا دننا اشتا تگو گیٹ دا پس آئیے بندی کو بھئی پیدا کی مرد ماشاءاللہ میں سالوں پیدا کی ماشاءاللہ ماشاءاللہ بیٹے برابر ہے اللہ کرم بیٹے پیدا رہتے ریکارڈنگ کنے گو آؤ ریکارڈنگ کنے گو نمی ریکار ماں کیا ماں پوچھ مجھے تی دستار بندی ریکارڈنگ نہ کری تو شے دیکھ چھو رہتے اللہ کرم چیٹے میں شروع بھی خبر میں چار اچھ پت شروع بھی چل شاہ پہ نیم ماں بھی ادھا رہے یہ جنجال گوٹ پر چھوڑی ہے جنجال کو بنا چوشی روڈ خراب ہے روڈ خراب ہے چلو یار گوڑا تا رہے ہیں بس ماں بندی کے نہیں کیمرے اپا دیما تیر انشاءاللہ چاران کرنی شما آو اللہ بجو Who is he must worthy of praise?
عبدالعزیز طرح مبارک بھی خیر مبارک ہے مبارک تھی چشیر کے تو انگلش کورس سارا پورا کمپلیٹ کو نو چی ارادہ ہے گڑا تھی نو مری ارادہ ہے عربی کورس عربی کورس ہے ہاں انشاءاللہ انشاءاللہ تیرا کامیاب پہ کام آمین سپروائزر صاحب انشاءاللہ دین آئی ول میٹ یو اف آئی فائنڈ دی اپورچونٹی انشاءاللہ وی ول بیکم یور چیف گیسٹ ود مسٹر عبدالعزیز انشاءاللہ گڈ بائے انشاءاللہ وی ول میٹ ماشاءاللہ دیکھیں کس طرح بات کر رہے ہیں ماشاءاللہ ایک سال کے کورس میں پورا انگلش سیکھ گئے اور مجھ سے باتیں بھی کر رہے ہیں آپ ویورز کو کیا کہیں گے کہ چینل کو سبسکرائب کریں انگلش میں کہہ دیں یو مسٹ سبسکرائب ہز چینل اینڈ فالو رول آف دا ٹیچرز اینڈ آرڈیننس آف دا ٹیچرز دین یو ول سکسیڈ ود آؤٹ آف دا فالوئنگ آف دا رول یو کینٹ سکسیڈ ایوری تھنگ language if you want to imagine if you want to learn English and any language Arabic language in other language you must make atmosphere without atmosphere you can't improve now we got determined about because we made our atmosphere well and enforcement from teacher this is a great issue for us inshallah we will succeed here and after چلیں تھینک یو ماشاء اللہ یہ سپروائزر ہے ماشاء اللہ اس کے لیے شما گند گئی ماشاء اللہ شو انگلش گپ ہے ایک سال ہے شم کورس کرتا ہے یہ شو عبدالعزیز یج جا گئے تھا شم ماشاء اللہ پورا سال ہے تھا ماشاء اللہ انگلش آنچو شہر رنگ کے نو تے اب میں یوٹیوب پہ منگو کہ یوٹیوب پہ طرح انٹرویو گیری ماشاء اللہ آنچو گپ ہے انگلش ہے کہ ایش طور سے نہیں کانفیڈینس ہے وہ گپ ہے ماشاء اللہ بیسٹ آف لک اور کانگریچولیشن فار یور کورس and like our channels and click the red bell you will find our more videos click the bell inshallah chale thanks chale okay okay allah hafiz